أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما الدار الآخرة فحسبهم قول الله تعالى: إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. وقوله تعالى: إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات النعيم خالدين فيها وعد الله حقا وهو العزيز الحكيم. ئەمما دارۇل ئاخىرەت. ئەمما ئۇ دۇنياغا كەلسەك، مانا ئۇلارغا ئاللا تائالانىڭكى سۆزى يېتەرلىكتۇر. قايسى سۆزى؟ إن الذين آمنوا، جەزمەن ئىمان ئېيتقان، ياخشى ئىش قىلغان كىشىلەر بولسا، مانا ئۇلار ئۈچۈن باردۇر پىردەۋس دېگەن جەننەت نۇزۇل بولغان ھالەتتە. يەنى سىنچاي، مانا تۇنجى قېتىم، مانا بۇ ھېلىقى ئۆيگە مېھمان كەلگەن ۋاقتى ئۆزىدە سىنچاي، سىنچاي بېرىمىزغۇ ئەمدى. شۇ جەھەتتە شۇ جەننەتۇل پىردەۋس تۇنجى قېتىم ئۇلارغا بېرىلىدىغان مۇشۇ جەننەت ئۇلارغا نېمە قىلىدۇ؟ بېرىلىدۇ. مانا ئۇلار شۇ جەننەتتە مەڭگۈچە قالىدۇ. ئۇلار شۇ جەننەتتىن ھېچقانداق يۆتكىلىپ كېتىشى يوق. جەننەتكە كىردى. كىرگەندىن كېيىن دەرھاللىققا بۇلار جەننەتتە مەڭگۈ يۆتكىلىپ كەتمەي، ئاشۇ يەردە داۋاملىشىدۇ دېگەن ئاللانىڭكى سۆزىچۇ بار، بۇلارغا يېتىدۇ. مانا، يەنە ئاللا تائالانىڭكى يەنە ئۇ سۆزىكى، إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات النعيم. جەزمەن ئىمان ئېيتقان، ياخشى ئىش قىلغان كىشىلەر بولسا، ئۇلار ئۈچۈن مانا جەننەتۇن نەئىم بار. مانا ئۇلار شۇ جەننەتۇن نەئىمدە مەڭگۈچە قالىدۇ. ئاللا تائالا بۇ جەننەتكە كىرىشكە ئاللا ۋەدىچۇ قىلغان ۋەدە نېمە ئۇ؟ ھەق. ئۇ ئاللا بولسا ئەزىزدۇر، ھەر قانداق ئىشنى ھېكمەت بىلەن قىلغۇچى بولغان زاتتۇر دەيدۇ. بىز ئەمدى بۇ ئايەتنىڭكى، ما كىتابنىڭكى بېشىدا ئاللا تائالا ئىنسانلارغا، مۇئمىن بولغان كىشىلەرگە مۇشۇ دۇنيادا مانا قۇرئانى كەرىمدە بىر قانچە ۋەدىلەرنى قىلغان. يەنى سەككىز دانە ۋەدىنى قىلغان دەپ، مانا بۇ توغرۇلۇق مانا ئالدىنقى دەرسىمىزدە مانا ئايەتنى ئوقۇپ، بۇ توغرىچۇ دەپ ئۆتتۇق ئەمدى. ئەمدى دەپ ئۆتكەندىن كېيىن قاراپ باقساق، بۇ ئىشلارنىڭكى ھەممىسى ئىمانى بار كىشىلەرگە ھازىرچۇ بولماپتۇ. تامام بولماپتۇ. بولمىغاندىن كېيىن ئەمدى ئاخىرەت مەسىلىسىگە كەلسەك. ئاخىرەتتە جەننەتكە كىرىدىغان، جەننەتۇل پىردەۋس ۋە ئۇنىڭدىن باشقا جەننەتۇن نەئىم دېگەن مۇشۇ جەننەتكە كىرىدىغان كىشىلەرگىمۇ ئاللا تائالا قانداق كىشىگە ۋەدە قىلدى؟ ئىمانى بار كىشىگە نېمە قىلدى؟ ۋەدە قىلدى. مانا، إن الذين آمنوا، ئىمان ئېيتقان، ياخشى ئىش قىلغان مۇشۇنداق كىشىلەرگە جەننەتۇل پىردەۋس، مۇشۇ سىنچاي جەھەتتە، سىنچايغا ئوخشاش، يەنى باشتا مېھمانغا ئالتىنچى قېتىم ئەكېلىدىغان، ئالتە قېتىم، بىرىنچى قېتىم ئەكېلىدىغان مۇشۇ يېمەككە ئوخشايدىغان ھالەتتىكى مۇشۇ جەننەتۇل پىردەۋس ئۇلار ئۈچۈنچۇ بار دېدى. مانا ئۇلارغا شۇ جەننەتۇل پىردەۋس بىرىنچى قېتىم ئۇلارغا بېرىدىغان نېمەت مۇشۇ. ئۇنىڭدىن كېيىنكى جەننەت ئەڭ يۇقىرى نېمە؟ شۇنداق نازۇ نېمەت بار. مانا بۇ نېمەتنىڭكى ئۆزىنى ئاللا تائالا كىمگە ۋەدە قىلدى؟ ئىمانى بار كىشىلەرگە نېمە قىلدى؟ ۋەدە قىلدى. ۋەدىچۇ قىلدى. يەنە بار ئىككىنچى ئايەتتىكى ئۆزىدىمۇ ئاللا تائالا ئىمان ئېيتقان، ياخشى ئىش قىلغان كىشىلەرگە ئاللا جەننەتۇن نەئىمدىن ئىبارەت بولغان بۇ جەننەتچۇ بار دېدى. بۇلارغىمۇ قانداق كىشىلەر بۇلار؟ مۇئمىن بولغان كىشىلەر. مانا مۇشۇ ئىككى ئايەتنى ئوقۇساق، مانا بۇلارنىڭكى راست ئىمانى بارمۇ يوقمۇ؟ مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ قاراقلىق. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا دۇنيادا، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، ئىمانى بار كىشىلەرگە بىر قانچە جىق ۋەدىلەر قىلدى. شۇنىڭ ئىچىدىن بىز سەككىز دانە ۋەدىنىچۇ توغرا يۇقىرىچۇ دېدۇق. بۇ ۋەدىنىڭ ئۆزى بۇ مۇئمىن بولغان كىشىلەرگە ھازىر تېپىلماپتۇ، دۇنيادا يوق. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا ئۇ دۇنياغا بارغان ۋاقتى ئۆزىدە جەننەتكە ئەكىرىشنىڭكى ۋەدە قىلغان كىشىلەر كىم ئۇ؟ ئىمانى بار كىشىلەر. ئەمدى بۇ دۇنيادا ئۇ ئىمانى بار كىشىلەر بۇ ئىشلار بولمىغاندىن كېيىن جەننەت، ئۇ دۇنياغا بارغان ۋاقتى ئۆزىدىمۇ جەننەتكە ۋەدە قىلغان كىشىلەرگە مۇئمىن دەپ كىشى ۋەدە قىلغاندىن كېيىن، بۇ مۇئمىن دېگەن كىشىلەرنىڭكى ئۆزى بۇ دۇنيادا بولماپتۇ. ئانا ئۇ جەننەتكە، ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلارغا جەننەتكە كىرىش دېگەن ئىش بولامدۇ، بولمامدۇ؟ يا بۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇ ئاخىرەت مەسىلىسىگە كەلسەك، مانا ئىككى ئايەت بۇلار ئۈچۈن يېتىدۇ. يەتكەندىن كېيىن بىز بۇ باشقا توغرىدا ئۈچۈن گەپ قىلمايمىز. دەيدۇ. ئەمدى دەيدۇ يەنە، ومن يتأمل أحوال المسلمين اليوم. بىر ئادەم مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالىنى، بۈگۈنكى كۈندىكى مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالىنى چوڭقۇر ئويلاپ، تەھلىل قىلسا، تاپىدۇ بۇ ئادەم شۇنىكى جەزمەن، ئاللا تائالا مانا مۇئمىنلارغا ۋەدە قىلغان، دۇنيادا ۋەدە قىلغان نەرسە ئۇلار ئۈچۈن نېمە قىلماپتۇ، ۋۇجۇدقا چىقماپتۇ دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ تاپىدۇ. بۇ مۇسۇلمانلارنىڭ ھالىغا قاراپ باققىلى ھازىر. مانا شۇ مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالىغا قاراپ باقساق، مانا مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالى بۈگۈن ئەڭ ئېچىنىشلىق. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئىمانى بار كىشىلەرگە ۋەدە قىلغان ئىشنىڭكى ئۆزى ھېچبىرسى بولماقلىق ئەمدى. ھېچقانداق ئۈچۈن بولماپتۇ. قانداق قىپتۇ؟ ئاللا تائالا، مەن مۇئمىنلارغا ياردەم قىلىمەن، ياردەم قىلىش ھەق دېدى. لېكىن مۇئمىنلارغا مانا ياردەم، مانا شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا ياردەم قىلىپتى. ھازىرمۇ ياردەم قىلىدۇ. جەزمەن ئاللا تائالا بار، مەۋجۇت، ھەي، قادىر. شۇ چاغدا ياردەم قىلغان زات ھازىرمۇ نېمە قىلىتتى؟ ياردەمچۇ قىلىتتى. ئۇنداق بولغاندىن كېيىن ھازىر ياردەمچۇ نېمە ئۈچۈن قىلمايدۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئىمانىم بار دېگەن گەپ توغرىمۇ، توغرا ئەمەسمۇ؟ بۇ. مانا مۇشۇنى قاراپ باقساق، مانا بۇلارنىڭكى ھېچقانداق بىر نەرسە، مانا بۇلار ئۈچۈن ئەمەلىيەتتە ئۈچۈن يوق. مانا بۇ نەرسە ۋۇجۇدقا چىقمىغانلىقىنى مۇشۇ چوڭقۇر بىلىدىكى، مانا شۇ نەرسە شۇنىڭدىن ئىبارەتكى، گۇۋاھلىق بېرىش شۇنىڭ جەزمەن ئۇلارنىڭكى ئىمانى نېمە ئىكەن؟ زەئىپ ئىكەن، ئاجىز ئىكەن دېگەنلىكىنى نېمە قىلىدۇ؟ گۇۋاھلىق بېرىدۇ. مۇنداق قاراپ باقساق، مانا بۇ نەرسە بىر نەرسە بولمىغاندىكىن، ھە، بۇنىڭكى مەن ئىمانىم بار، ئىمانىم بار دېگەن رەسمىي ئۇ ئىمان ئاللا تائالا ۋەدە قىلغان، يەنى لايىق ئىمانچۇ ئەمەسكەن. بۇنىڭ ئىمانى نېمە ئىكەن؟ ئاجىز ئىكەن. ئاجىز بولغاندىكى بۇ ئاجىز ئىماننى، مانا ئۇ ئاجىز نەرسىنىڭكى ئۆزى ھېچقانداق نېمە قىلمايدۇ، مەنپەئەتچۇ قىلمايدۇ. ياكى بولمايدۇ. يەنە شۇنى گۇۋاھلىق بېرىدۇ، جەزمەن ئۇلار يوقاتتى. ئىماندىن بولغان كۆپ سۈپەتلەرنى نېمە قىلدى؟ يوقاتتى. يەنى ئىمانغا ئالاقىدار بولغان، ئىمان بار كىشىلەرنىڭكى ئۆزىدە مۇتتەسىپ بولىدىغان شۇنداق جىق نەرسە بارتى. ئۇ نەرسە نېمە ئىكەن؟ ئۇ جىق نەرسە يوقىتىپتۇ، سۈپەتلىرىنى ياكى ئۇنىڭكى جىقراغىنى شۇ نېمە قىپتۇ؟ يوقاپتۇ. يوق قىلغاندىن كېيىن، شۇنىڭ ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدە ۋەدە قىلغان ۋەدىسىنى يوق قىپتۇ ئەمدى. يوقچۇ بوپتۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئۇلاردا، ئۇلارنىڭكى ھاياتىدا، مانا دۇنيادا، مانا ئۇلارنىڭكى ھاياتىدىن دۇنيادا ئاللا تائالا ئۇلارغا، مۇئمىنلارغا ۋەدە قىلغان نەرسە نېمە قىپتۇ ئەمدى؟ غايىب، يوقاپ كېتىپتۇ. ئۇ يەردە شۇ ئاللا تائالا ئەنە يۇقىرىدا ئالدىنقى دەرسىمىزدە ئاللا ياردەم قىلىمەن دېدى. ئاللا بولسا مۇئمىنلارنى مۇداپىئەدىن، كاپىرلاردىن مۇداپىئە قىلىش ئۈچۈن قوغدايمەن دېدى. ئاللا مۇئمىنلارنىڭ ئىگىسىمەن دېدى. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا مۇئمىنلارنى ياخشى يول، توغرا يولغا باشلايمەن دېدى. مانا مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى، مانا بۇلارنىڭكى بۇ ھاياتى دۇنيادا ئۇنى قىلماپتۇ، بولماپتۇ. ئۇ نەرسە نېمىدىن ئىدى؟ ئاللا ئۇلارغا ياردەم قىلىمەن، ئۇلارغا ئىگە بولىمەن، ئۇلارنى مۇداپىئە قىلىمەن، ئۇلارنى ياخشى يولغا باشلايمەن، ئۇلارنى ياشايدىغان يېرىنىڭكى ئۆزىدە ئۆزى ئىگە بولىدىغان، ماڭا ۋاكالىتەن باشقۇرىدىغان قىلىمەن، يەنى ھاكىمىيەت ئۆزى قۇرالايدىغان قىلىمەن. ۋە ئۇلار ئۆزىدىكى زېمىندا مۇستەھكەم تۇرغان قىلىمەن. ئۇ يەردە تۇرالمايدىغان، ئۆزىنىڭكى كىندىك قېنى تۆكۈلۈپ تۇرۇپ، ئاشۇ يەردە تۇغۇلۇپ تۇرۇپ، ئۇ يەردە تۇرالمايدىغان، ھېلى ھىجرەت دەپ ئۇ يەر، بۇ يەر، بۇ يەر قىلىدىغان، ئۇنداق ئىش قىلماي، جىممىدە تۇرۇپ ئاشۇ يەردە، مانا ھەممە يەر يەر شارى ئوخشاش. تۇپراق بىلەن ھاۋا، قۇياش ھەممىسى ئوخشاش. مەن مۇشۇنداقچۇ قىلىمەن دېدى ئاللا تائالا، تەمكىن قىلىمەن دېدى. ئۇ يەر لىدىر-سىدىر قىلمايدىغان، جىممىدە تۇرىدىغانچۇ مۇشۇنداق قىلىمەن دېدى. لېكىن بۇنداق ئىش ھازىر بوپتۇما؟ بولماي، ئەنە تۇرمۇشنى ئىزدەپ بۇ ئادەم ئۆزى ھېلى ئۇ يەرگە ھىجرەت قىلىمىز دەپ، بۇ يەردە ئوبدان خاتىرجەملىك ئىش باركەن دەپ، ھېلى ياۋروپاغا، ھېلى ئۇ يەر بۇ يەرگە كاپىرنىڭ يۇرتىغا نېمە كېتىپ بارىدۇ؟ كېتىپ بارىدۇ. شۇنىڭدەك ئاللا تائالا مانا ئۇلارغا نېمە دەپ ۋەدە قىلغان؟ ياخشى رىزىقنى بېرىمەن دېگەنتى. ئۇلارنى ئىززەت قىلىمەن دېگەنتى. ياخشى تۇرمۇشنىچۇ بېرىمەن دېگەنتى. مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى ئاللا تائالا مۇئمىنلارغا نېمە قىلدى؟ ۋەدە قىلدى دۇنيادا. ئۇ ئۇ نەرسە ھازىر نېمە قىلىپ كەتتى؟ يوقاپ كەتتى. مانا يوق بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ھەم شۇلارنىڭكى داۋا قىلىۋاتقان ئىماندىن جىق سۈپەتلەر ياكى ئىماندىن قىلغان سۈپەتتىن جىق نېمە قىلىپ كېتىپتۇ؟ يوقاپچۇ كېتىپتۇ بۇ يەردە. ئىمانى ئاجىزكەن دېگەنلىكىنى بۇ ئەھۋال نېمە قىلىدۇ بۇ يەردە؟ گۇۋاھلىق بېرىدۇ. بۇنى قاراپ باقساق. قاراپ باقسا شۇنى ئاڭلىدى. كىمكى، مانا، بىر ئادەمنىڭ ئەھۋالى، مانا، مۇشۇنداق ھالەتنىڭكى ئۈستىدە داۋاملىشىدىكەن. مۇشۇنداق ھالەت داۋاملىق مۇشۇنداق قاقتى-سوقتىلىق، خار بولۇپ، زەبۇن بولۇپ، بىر يەردە تۇرالمايدىغان، ئىگە-چاقىسىز، ھېچ ئۆي بولىدىغان مۇشۇنداق ئادەم يوق، مۇشۇنداق ھالەتتە بولغان بولسا، مانا بۇنداق ئادەممۇ، بۇ ئادەملەر، مانا ئاللا تائالا ئا دۇنيادا ئۇلارغا نېمە قىلىپ قويغان، مانا تەييارلاپ قويغان نەرسىدىن جەزمەن ئۇلار نېمە قىلىدۇ؟ ئۇلاردىنمۇچۇ ئۇ نەرسىنى زىيان تارتىپ قالىدۇ. بۇ دۇنيادا زىيان تارتىپتۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ دۇنيادىكى ۋەدە قىلغان نەرسە ئىمانغا چېتىلغاندىن كېيىن، ئىمان ئۈچۈن ئۇ نەرسىنى ۋۇجۇدقا چىقارمىغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن ئاخىرەتتە ئاللا تائالا مۇئمىن، ئىمان بار كىشىلەرگە ۋەدە قىلغان جەننەت ۋە ياخشى نېمەتلەرنىڭكى ئۆزىدىن، ئۇنىڭدىن نېمە قىلىپ قالىدۇ ئۇلار؟ زىيانچۇ تارتىپ قالىدۇ. بۇ ئېنىق ئەمدى. مانا قانداقكى ئۇلار دۇنيادا نېمە تارتقان؟ زىيانچۇ تارتقان. بەلكى تېخى بۇ زىيان تارتقاندىن باشقا، بەلكى تېخى بەزى ۋاقىتتا ئۇ ئادەم ئۆزى دوزاخنىڭ ئىچىگە چۈشۈپ زىيان تارتىپ كېتىشىچۇ مۇمكىن. ئىمانى بار، ئىمانى بار دەپ خاتا نەرسىگە كېتىپ، شۇنىڭ بىلەن ئۇ جەننەتكە ئاياقتا تۇرۇپ دوزاخقا كىرىپ كېتىشىچۇ مۇمكىن. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئەھۋاللارنى بىز ئويلىساق، مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالىنىڭكى مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋالى شۇنى بىلدۈرىدۇكى، ئۇلارنىڭكى مەندە ئىمان بار دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئىمانى ئاجىز. شۇنداقمۇ؟ ئىمانى نېمە ئىكەن؟ ئاجىزكەن. ياكى ئىمان دېگەن بىر يالغۇز بىر نەرسە ئەمەس. ئىماننىڭكى شۇنداق ئالاھىدە خۇسۇسىيەتلىرى ناھايىتى جىق. شۇ ئىماننىڭكى ئالاھىدىلىك ۋە خۇسۇسىيەتلىرىنىڭكى جىقىنى ياكى كۆپىنى نېمە قىلغان بولۇشى مۇمكىن؟ يوقاتقان بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇلارغا ئاللا قۇرئانى كەرىمدە ۋەدە قىلغان ئا ئىشلارچۇ بولماسلىقىچۇ تەبىئىي. بۇنىچۇ، بۇنى بىزچۇ نېمە قىلىمىز، بۇنى بىلىمىز. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن چاتاق ئىماندا ئىكەن. شۇنداق ئىمان ئىكەن. شۇنىڭ ئۈچۈن ما كىتابنىڭ ئۆزى شۇ ئىمان ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ دەيدۇ. شۇ جەھەتتىن، لىزالىكە دەيدۇ. شۇ جەھەتتىن بولدى لازىم، ئىماننى كۈچلەندۈرۈشىمىز لازىم. شۇنداق ئىماننى نېمە قىلىش لازىم؟ ئىماننى كۈچلەندۈرۈشىمىز لازىم. ئىماننى مۇستەھكەملىشىمىز لازىم. ئىماننى نېمە قىلىشىمىز لازىم؟ يېڭىلىشىمىز لازىم. ئۇ ئىماننى رەسمىي كۈچلەندۈرۈش، ئىماننى مۇستەھكەملەش ۋە ئىماننى نېمە قىلىش؟ يېڭىلىمىساق، ئۇ چاغدا ئىشچۇ بولمايدىكەن. بىزنىڭكى ھازىر دەۋاتقان ئىمانىمىز كېرەكلەنمىدى ئەمدى بۇ. ئۇ ھېچقانداق بىر نەرسە بولمىدى ئۇ. ئانداق بولغاندىكىن ئاجىزكەن، كۈچلەندۈرۈشىمىز كېرەك. ئاجىزكەن، كۈچلەندۈرۈشىمىز كېرەك. ئۇ ئاجىز قىلسا، ماجىز قىلسا، ئاجىز ماجىز كېتىپ قالغان، مۇستەھكەملىشىمىز كېرەك. ئەمدى كونا ئىمانى، تەقلىدىي ئىمان بولغاندىكىن قايتىدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ يېڭىلىشىمىز كېرەك. بۇنداق ئىش نېمە بىلەن بولىدۇ؟ بۇنداق ئىمان مۇستەھكەملەش، كۈچلەندۈرۈش ۋە ئۇنى يېڭىلاش دېگەن ئىش ئىماننىڭكى ئىلىملىرىنى مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىدا چېچىش بىلەن بولىدۇ. ئىماننىڭ ئىلمى، ئىمانغا ئالاقىدار بولغان شۇنداق نېمىلەر بار؟ مەلۇمات، ئىلمىي نەرسىلەرچۇ بار. بۇنى مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىغا نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇنى چېچىشىمىز كېرەك، كېڭەيتىشىمىز كېرەك. شۇنىڭدەك، مانا، ئۇلارنىڭكى جەمئىيىتىدە ئىمانىي ئەمەللەرنى، ئىمانغا مەنسۇپ بولغان ئىشلارنى تىرىلدۈرۈشىمىز كېرەك. شۇنداق ئىمان بار ئادەم مۇنداق بولىدۇ دەپ ئۇنى تىرىلدۈرۈشىمىز كېرەك. قانداق قىلىش بىلەن بولىدۇ؟ ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامىنى تەتبىقلاش بىلەن بولىدۇ. قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللادا، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېگەن بولسا، مانا شۇنى ئۆزىمىزگە، ئائىلىمىزگە، بالىۋاقىلىرىمىزغا، جەمئىيىتىمىزگە، خەلقىمىزگە كۈچىمىز يەتكەن قەدەر بۇنى تەتبىقلاش بىلەن ئاندىن كېيىن بۇنى نېمە قىلغىلى بولىدۇ؟ كۈچلەندۈرگىلى، يېڭىلىغىلى، مۇستەھكەملىگىلىچۇ بولىدۇ. يەنى ئالدى بىلەن دىنىي مائارىپنى كۈچلەندۈرۈش، مۇستەھكەملەش، ئۇنى تەرەققىي قىلدۇرۇش، يېيىش بىلەن بولىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا رەسمىي ئىلمىي، رەسمىي ئىلىمدىن ئىبارەت بولغان بۇ نۇر، مەشئەل ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا بولىدۇ. ئاندىن كېيىن بۇنىڭ ئارقىلىق ئۇ ئادەم ما توغرا ئىكەن، ما خاتا ئىكەن، ماچۇ ھەقكەن، ما باتىلكەن دېگەن نەرسىنىچۇ بىلالايدۇ. بولمىسىچۇ بىلالمايدىغان گەپ ئەمدى. دەيدۇ. ئەمدى ئۆلىمالىرىمىزغا بۇ ئىشنى قىلغان كىشىلەر كىم؟ ئالىملار. ئەمدى ئەھلى ئىلىمغا نىڭكى ئۈستىگە ۋاجىپ بولغان نەرسە ئۇلار مانا مۇشۇ ۋەزىپىنى، مۇشۇ ۋاجىپ ئەمەللەرنى بەرپا قىلىشقا ئالدىراش كېرەك. مۇشۇ ئىمان مەسىلىسىنى، ئىماننى يېڭىلاش، ئىمان مۇستەھكەملەش، خەلقلەرنىڭكى ئىمانىنى كۈچلەندۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ ۋاجىپ ئەمەللەرنى ئۆز ئۈستىگە ئېلىپ، ئۇنى تىرىكلەندۈرۈشكە، ئۇنى راۋاجلاندۇرۇشقا بۇ ئالىملار نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئالدىراپ، شۇنىڭغا ھەرىكەتچۇ قىلىشچۇ كېرەك. خاسسەتەن، بولۇپمۇ بۇلار، مانا، مۇسۇلمانلارغا ئىلھادىي پىرىنسىپلارنىڭكى ھۇجۇمىنى نېمە قىلىۋاتىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، كۆرۈۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە. ۋەھۇم، ئۇلار، ۋاھالۇكى ئۇلار كۆرۈۋاتىدۇ، ئىلھادىي دىنسىز پىرىنسىپلارنىڭ، دىنسىز ئۇسۇللارنىڭكى مۇسۇلمانلارغا ھۇجۇم قىلىۋاتقانلارغا نېمە قىلىۋاتىدۇ ئۇلار؟ ئالىملار كۆرۈۋاتىدۇ. كۆرۈۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىلھاد دېگەن نېمە؟ دىنسىز. يەنى دىنسىز، دىن يوق، نەئۇزۇبىللا، ئاللا يوق، مانا دىن دېگەن ئەپيۈن دەيدىغان مۇشۇنداق ماركس، ئېنگېلس دېگەن ئاتېئىست، مۇشۇنداق دىنسىزلىقنىڭكى نەزەرىيىسىنى مۇسۇلمانلارغا نېمە قىلىدۇ بۇلار؟ ھە دەپ يېيىپ، تېلېۋىزور، مۇشۇنداق كىنو، رادىيو، تېلېۋىزور تەشۋىقاتلارنىڭ ھەممىسىدە بۇلار مۇسۇلمانلارغا ھۇجۇمچۇ قىلىۋاتىدۇ. مۇشۇنداق ھۇجۇم قىلىۋاتقاندىن كېيىن بۇلار دەرھال قاراپ تۇرماي، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار ئىماننى كۈچلەندۈرىدىغان، ئىماننى مۇستەھكەملەندۈرىدىغاندىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپىنى ئەھلى ئىلىمچۇ بۇ ئىشلارنىچۇ قىلىش كېرەك. يەنى ئۇلارنىڭكى روھىي تەرەپتىن بولغان روھنى نېمە قىلىش كېرەك؟ ئاقارتىش كېرەك. بۇ دەيدۇ. مانا، يەنە ئۇلار ئىككىنچىدىن ئەمدى ناسارالاشتۇرىدىغان ھەرىكەتلەرنىڭكى جانلىنىپ كېتىشىنى نېمە قىلىۋاتىدۇ ئۇلار؟ كۆرۈۋاتىدۇ. ھەر يەردە مۇشۇ خىرىستىيان دىنىدىكىلەر ئۆزىنىڭكى دىنىغا خەلقلەرنى مايىل قىلىش ئۈچۈن قىلمىغان ئىشچۇ يوق. ھەر ئىشنى قىلىۋاتىدۇ ئەمدى. مۇشۇ ئىشنى مۇشۇ ئەھلى ئىلىم نېمە قىلىۋاتىدۇ، ئۇنى كۆرۈۋاتىدۇ. مۇشۇنداق كۆرۈۋاتقان ۋاقىتتىكى ئۆزىدە، مانا بولۇپمۇ بۇلار ئۆزىنىڭكى ئۈستىدىكى ۋەزىپە بولغان خەلققە دىننى، ئىماننىڭكى ئىلمىسىنى يېيىش دېگەن ۋەزىپىنىچۇ قىلىشچۇ كېرەك. بۇنىچۇ داۋاملاشتۇرۇشچۇ كېرەك. دەيدۇ. شۇنىڭدەك، مانا ئۇلار نېمە قىلىدۇ؟ كۆرۈۋاتىدۇ. خۇراپىي ۋە باتىل، مانا ئېتىقاد، ھەرىكەت، سۆزلەرنىڭكى يېيىلىپ كېتىشىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ بۇلار كۆرۈۋاتىدۇ. مانا خۇراپىي، خۇراپات دېگىنى ئەسلى يوق. ئەسلى يوق نەرسىلەرنىڭكى ئۆزى ئۇنى دىن دەپ، ئۇ سۈننەت دەپ، ئۇچۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى دەپ، ئۇنى دىن دەپ ئېتىقاد قىلىۋاتقان بىر نەرسىلەر بار. مەسىلەن، بىزنىڭ رايونلىرىمىزدا باخشىلىق، قەبرىستانغا ئىبادەت قىلىش، تاۋاپ قىلىش، بۇنى دىن دەيدۇ ئەمدى قارا كىتابلارنىڭ ھەممىسى. مانا مۇشۇنداق نەرسە ھازىر يېيىلىپ كەتكەن. يېيىلىپ كەتتى. ھازىر مانا دىنىي تەرەپنى ھەممىنى توسۇپ، ئۇنىڭ ئورنىغا باتىل، دىنسىزلىك، خۇراپىي، ئاشۇنداق نەرسە ئومۇملىشىپ كەتتى. مانا مۇشۇ نەرسە كۆرۈۋاتقان بولغاندىكىن بۇلار دەرھال چۈشۈپ تۇرماي قانداق قىلىش كېرەك؟ ئۆزىنىڭ ئۈستىدىكى ۋەزىپىنى ئورۇنداش ئۈچۈن كىشىلەرنىڭكى ئىمانى مۇستەھكەملىشىشى ۋە كۈچلىنىشى ئۈچۈن ھەرىكەتچۇ قىلىش كېرەك. مانا بۇ باتىل، بۇ خۇراپىي نەرسىلەرنى بۇلارنىڭكى ئەھلى، مانا باتىلنى دىنغا نېمە قىلىدۇ ئۇلار؟ نىسبەت بېرىپ مۇشۇنداقچۇ ھەرىكەت قىلىدۇ. ۋاي بۇ دىن، بۇ نېمە؟ بىزنىڭ ئىسلام دىنىمىز، بۇ دىنى دەپ ئاشۇنداق قىلىدىغان باتىل نېمىلەر بار، خۇراپىي نەرسىلەر بار. مانا بۇ نەرسىلەر ئىنسانلارنى ھەر تەرەپتىن زىيانغا ئۇچرىتىپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ، يېيىلىپ كېتىپ بارىدۇ. مانا بۇلارنى ئالىملار كۆرۈۋاتىدۇ. كۆرگەن بولغاندىن كېيىن مۇشۇلارغا قارشى ئۆزىنىڭكى ئۈستىدىكى ۋەزىپىنى ئەھلى ئىلىمچۇ قىلىشچۇ كېرەك دەيدۇ. دەپ ئاندىن كېيىن بۇ ئادەم دەيدىكى، ماۋۇ ئىمان دېگەن كىتاب، بىز بۇ كىتابنى مۇسۇلمانلارنىڭكى ئالدىغىچۇ قويدۇق. ما كىتابنى بىز ئەل ئىمان دېگەن كىتابنى بۇنىچۇ قويدۇق. مانا بۇ كىتاب بولسا دىنىي مەجبۇرىيەتنى ئۆگىتىشنىڭكى زەنجىرسىمان خىزمەتلىرىدىن بىرىدۇر. يەنى ما كىتابنىڭ ئۆزى دىنغا مەنسۇپ بولغان مەجبۇرىي ۋەزىپىلەر بار، ناھايىتى جىق ئەمدى. يېزىش، ئۆگىتىش، تەرجىمە قىلىش، تەبلىغ قىلىش، ۋەز ئېيتىش دېگەن جىق ۋەزىپە بار. شۇنىڭ ئىچىدە كىتاب تەلىپ قىلىشمۇ بىر نېمە، ۋەزىپە. ئانداق بولغاندىن كېيىن شۇ ۋەزىپىنى ئۆگىتىشتىن ئىبارەت بولغان بىر زەنجىرسىمان بارتى، شۇنىڭ ئىچىدىن بىر نېمە ئۇ، قىسىم بولغان نېمە بۇ؟ كىتاب. ئاللا تائالادىن سورايمىزكى، ئاللا بۇ كىتابنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى رىزالىقى ئۈچۈن خالىس قىلىشىنى ۋە بۇ كىتابنى پۈتۈن مۇسۇلمانلارغا مەنپەئەت قىلىپ يەتكۈزۈپ بېرىشنى ئاللا تائالادىن نېمە قىلىمىز؟ تەلەپچۇ قىلىمىز. جەزمەن، يەنى ئاخىرقى تەلىپىمىز شۇكى، جەزمەن بىز تەلەپ قىلىمىز، ئۆزىنىڭ دىنىغا، مانا، غەيۇر، ئۆزىنىڭ دىنىغا ناھايىتى بەك ھېسسىياتچان، مانا، شۇنداق ئۆزىنىڭ دىنىغا بەك قىزغىن بولغان ھەر قانداق كىشىدىن تەلەپ قىلىمىز. ئۇ كىشى ئۆزىنىڭكى بارلىق تىرىشچانلىقىنى ئىسلام دىنىنىڭكى تەلىمىنى، دىننىڭكى ئۆگىنىشىگە، دىننى ئۆگىتىشكە، دىننى ئۆگىنىش ۋە دىننى ئۆزىنىڭكى ئەھلى قوشنىلىرىغا ئۆگىتىشكە نېمە قىلىش كېرەك؟ مانا، ئاشۇ تىرىشچانلىقىنى شۇ بېرىش كېرەك. بىز، مەن دىنىي كىشى، مەن دىننى ياخشى كۆرىمەن دەيدىغانغا، دىنغا بەك ھېسسىياتى بار، بەك قىزغىنلىقى بار كىشىدىن ئالدى بىلەن دىننىڭكى ئەھكامىنى ئۆگىنىشى. ئۆگەنگەندىن كېيىن بۇنى ئۆزىنىڭ قوشنىلىرى، ئۆزىنىڭ بالىۋاقىلىرى، تۇغقانلىرىغا ئۆگىتىشچۇ كېرەك. بىز بۇلىرىدىن مۇشۇنىچۇ تەلەپچۇ قىلىمىز. شۇنىڭدەك قالغان مۇسۇلمانلارغىمۇ ئۆزىنىڭكى كۈچى يەتكەن قەدەر پۈتۈن تىرىشچانلىقلارنى چىقىرىپ، مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ ئۆگىتىشچۇ كېرەك دەيدۇ. ۋاللاھۇ مۇۋەپپىق. ئاللا تائالا تەۋپىقچۇ بەرگۈچىدۇر. بىز مۇشۇ ھەرىكەت قىلىۋاتىمىز. بۇ ھەرىكەتنىڭكى ئەمەلىي ئىجرا قىلىنىشى ئۈچۈن ئاللا مۇۋەپپەق قىلمىسا قىلغىلىچۇ بولمايدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئەمدى ئەل ئىمان دېگەن كىتابنىڭكى بۇ نېمىسى بولغان بولدى، مۇقەددىمىسى بولغان بولدى. مۇقەددىمىسى بولۇپ، بۇ يەردە بۇ نېمە ئۈچۈن ئىماننىڭ ئۈستىدە توختاپ قېلىشنىڭ ئۈستىدە توختالدى؟ چۈنكى ئىماننىڭكى ئۈستىدە توختىلىشىمىز بىر ئادەمگە نىسبەتەن بىرىنچى ۋاجىپ بولىدىغان نەرسە نېمە؟ ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى نېمە قىلىش؟ تونۇش. شۇنداقمۇ؟ ئاللانىڭكى، ئاللانىڭ رەسۇلىنى ئىلمىي يول بىلەن تونۇش. پەيغەمبەرنى تونۇش، كىتابىنى تونۇش، ئاخىرەتنى، ما دۇنيانىڭ قانداق دۇنيا ئىكەنلىكىنى تونۇش، ئاخىرەتنى ئۈچۈن تونۇش، نېمە ئۈچۈن يارىتىلدى دېگەننى ئۈچۈن تونۇش. يەنى بۇ ئەمدى. بىرىنچى بولۇپ ۋاجىپ بولغان نەرسە بۇ. بۇ بولغاندىن كېيىن بىز بۇ يەردە مۇشۇنداق، مۇشۇ نەرسە ئەڭ مۇھىم، ۋاجىپ بولغان بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىپ ئاندىن كېيىن مۇشۇ ئىلمىي، يەنى ئىمانىي دېگەن كىتابنى بىز تەسىس قىلىشتىكى سەۋەبچۇ، مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. دەپ، شۇڭا ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئاساسىي بۇ كىتابنى يېزىشتىكى مەقسەتنى ھازىر ئۇنتۇپ قالدى، ئەمدى مۇشۇ گەپ بىلەن تۈگەتتى. بىرىنچى ۋاجىپ بولغان نەرسە ئىمانغا ئالاقىدار نەرسە. چۈنكى بۇ ئىمانغا ئالاقىدار بولغان ئىلىم بەك ئۇلۇغ. چۈنكى بۇ ئىلىم نېمىنىڭ ئۈستىدە توختىلىدۇ؟ ئاللانىڭ بار بىرلىك سۈپەتلىرىنى. بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. يەنە شۇنىڭدەك ئەمدى، يەنە بۇنداق قىلىشنىڭ سەۋەب، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا مۇئمىن بولغان كىشىلەرگە بىر قانچە ۋەدە قىلدى. ۋەدە قىلغان بولغاندىكىن ۋەدە ئەمەللەشمىدى. ئانداق بولغاندىكىن ئىمان نېمە ئىكەن بۇلاردا؟ ئاجىز ئىكەن. دېگەندەكچۇ بولماپتۇ. دېگەنلىكى ئۈچۈن شۇڭا بىز بۇ كىتابنى ئىمان دېگەن مەزمۇننىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ يېزىپچۇ توختاتتۇق. دەيدۇ. بولمىسا بۇ كىتابنىڭكى ئۆزى ھېچقانداق بىر ئىمان دەيدىغان بىر كىتابمۇ يوق تارىختا. يوق. بىز مۇشۇنچە قىلدۇق دەيدۇ. شۇڭا ئىماننىڭ ئۈستىدە توختىلىشىمىزچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.